السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو دیسی ولاگ۔ اڄ اساں تہاکوں وزٹ کرویسوں یادگار چکی سردار عارف حسین خان بڈانی صاحب کنے۔ آؤ آ کے پچھدے ہیں اتھاں دا کیا ریٹ ہے، کیا حساب کتاب ہے اور اتھاں کر کیا کیا سہولیات ملیاں ویندن۔ اے ویورز، تہاکوں جیویں اساں ݙسیا ہے کہ یادگار چکی دے اونر بھائی عارف صاحب ساݙے نال موجود ہن اور اے انہاں دے کسٹمرز ہن، تساں ݙیکھ سڳدو۔ اے وسیم بھائی دا نگ اتھاں کر تساں ݙیکھ سڳدے وے کہ انہیں دا کم تھی کے تیار ہے اور عارف بھائی دا نگ تساں ݙیکھ سڳدو۔ اتھاں کر انہیں دا ہݨ کم تھیوݨے۔ انہیں کنے اساں پچھسوں کہ کیا کیا سہولیات موجود ہن بھائی عارف صاحب۔ بھائی جان، ساݙے کنے جیڑھا نا ماشاءاللہ کافی ساری سہولیات ہن۔ ساݙے 30 سال کنوں ساݙا سسٹم جیڑھا نا چلدا پئے، ماشاءاللہ بہت پراݨا سسٹم ہے۔ اساں 100 روپے نگ دا گھندوں، صفائی وی کر ݙیندوں تے پسائی وی کر ݙیندوں۔ تے ساݙا اے کسٹمر انہیں کولوں وی پچھ گھنو بھئی کیا انہیں the rate تے کیا سہولیات ہن۔ عارف بھائی ݙسیسو تساں۔ السلام علیکم بھائی جان، 100 روپے پسائی دا گھندن، صفائی وی کر ݙیندن، پسیندے وی ہن، ٻہوں عزت وی کریندن۔ ماشاءاللہ 30 سال کنوں وی کم کریندے ہن، ٻہوں یادگار چکی ہے۔ ساکوں اڄ تک شکایت دا موقع نہیں ملیا انہیں کنوں۔ وسیم بھائی، تہاکوں کیا، مطمئن ہو تساں ہیں کم کنوں، انہیں کولوں مطمئن ہو کہ کیا تہاݙی ریسپیکٹ کریندن، عزت کریندن یا نہیں؟ جی ہاں، بالکل۔ اساں مطلب شروع کنوں اتھے ہی آندے ہاسے تے ساݙی ریسپیکٹ کریندن، داݨے ماشاءاللہ چنڳے پیہن۔ کوئی شکایت دا موقع تہاکوں ملیا ہووے؟ نہ، اتھوں کوئی شکایت دا موقع کائنی۔ پوری قوم ہے ماشاءاللہ، ہنیں دا نام مشہور ہے تے ہر کوئی اتھے ہی آندے داݨے پیہوݨ۔ ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو کہ اے یادگار چکی دے اتے اساں آئے کھڑے ہیں بھائی عارف صاحب کنے۔ انہیں دے ماموں ہوندے ہن جناب زوار حسین خان بڈانی مرحوم صاحب، اللہ تعالیٰ انہیں دے درجات بلند کرے، اے اساں دی دعا ہے۔ ماشاءاللہ نہایت ہی نائس شخصیت ہن۔ اساں عارف بھائی کنوں پچھسوں کہ اتھاں کر کیا کیا سہولیات اڳوں تے آوݨ والے دور دے وچ مہیا کریسن اہل علاقہ کوں۔ جی علی باقر صاحب، ماشاءاللہ تساں ٻہوں قابل احترام ہو ساݙے واسطے۔ ساݙی خواہش ہے کہ اساں عوام واسطے ہک نویں پیکج گھن تے آؤں۔ ساری سہولیات عوام کوں ݙیوݨا چاہندوں کہ فتح پور دی غیرت مند عوام ہے ساݙے واسطے۔ اساں انہیں دے ٻہوں مشکور ہوں فتح پور دی عوام واسطے کہ آرا وی لوں تے کولوں وی کم ودھاوݨا چاہندوں۔ ساݙے کنے ݙیکھ گھنو چھاݨا وی ہے تے چکی وی ہے، اساں 100 روپے پسائی گھنوں تے صفائی وی نال فری کر۔ اے ویور، تساں میݙے بیک سائیڈ تے ݙیکھ سڳدے وے کہ اے چکی ہے اور او بیک سائیڈ تے تساں ݙیکھ سڳدے وے کہ ہک تصویر لڳی ہوئی ہے، اے ایندے فاؤنڈر ہن۔ اور آؤ کہ تہاکوں اساں ݙکھیندے ہیں کہ اتھاں کر کیا کیا سہولیات موجود ہن۔ اے ویورز، اساں ہک گاہک اتھاں کر موجود ہے، اساں انہیں کنوں انہیں دا ناں پچھسوں۔ بھائی جان، ناں کیا ہے تہاݙا؟ میرا نام محمد حسن۔ تساں اتھاں کر کیا کرݨ آئے وے؟ اے داݨے پیہاوݨ۔ کتنی پیسے تساں کنوں گھندن مݨ دے؟ 100 روپے سائیں۔ صفائی دا یا صفائی پسائی دا، ݙوہیں دا؟ ݙوہیں دا۔ ماشاءاللہ، تہاکوں کوئی ہیں قسم دی صفائی دے حساب نال، پسائی دے حساب نال کہیں قسم دی تہاکوں کوئی شکایت دا موقع ملا ہووے؟ کائنا سائیں، صحیح ہے، چکی ہے، صحیح ہے۔ تساں کتنی عرصہ توں اتھاں کر داݨے پیہواوݨ آندے وے؟ ساکوں ڈھیر عرصہ تھی ڳئے، اتھوں ہو سکتا ہے۔ ماشاءاللہ۔ اے ویور، تساں ݙیکھ سڳدے وے میݙے بیک سائیڈ دے اتے میݙے نال بالکل ہی اے چھاݨا موجود ہے، جیڑھے ذریعے نال گندم وغیرہ دی صفائی کیتی ویندی ہے اور ماشاءاللہ اچھا انتظام اتھاں کر موجود ہے۔ عارف بھائی نہایت ہی نائس شخصیت ہن، اتھاں کر آوݨ والے ہر گاہک دی عزت تھیندی ہے۔ عارف بھائی، تساں ساݙے ویورز کوں کیا مشورہ ݙیوݨا چاہسو؟ اساں تہاݙے ویورز کوں اے پیغام ݙیوݨا چاہندوں کہ بھائی جان، ساݙے کنے جیڑھا کم ہے ماشاءاللہ بہت اچھا ہوندے۔ پورے علاقے دے وچ جتنے وی اے سسٹم لوگ لئی پئے ہوندے، لیکن ساݙا کم اچھا ہوندے۔ میں تہاݙے ویورز کوں اے مشورہ ݙینا کہ یار، اے سسٹم اگر تساں چلاوݨا چاہندے تو ماشاءاللہ چلاؤ، اے بہت اچھا کم ہے، ایندے وچ روزی وی ہے اگر بندہ کرے تاں ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تے اے ساݙے معزز بھائی جان ہن، انہاں the channel کوں سبسکرائب کرو، انہاں دے چینل دا ناں ہے دیسی ولاگ۔ مہربانی، شکریہ۔ اللہ حافظ ویورز، ایں جیہاں مزید معلوماتی ویڈیوز ݙیکھݨ واسطے ساݙا چینل سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو اور ویڈیو پوری ݙیکھسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو تے۔ اللہ حافظ۔